یعنی اپور کہ آ کہ وتارا پہ جنگا آمادہ کنت، آئی میاریگیں۔ بلے آئی ہم تعبیر مرگے سادارے نا، اشکیں توپک بلے ادا مرگ، اگہ تو مرگا ہم بگرے، اگہ تو مرگا ہم بگرے یکیں، اگہ پورا ہم بگرے، ہما پور لیبیگا بگرے ہم یکیں۔ بلے میاریگ ہمائی کہ وتارا پہ جنگ آمادہ کنت۔ لٹا و میاری نی، لٹا میار چہ، لٹا میار پر نی، پہ ای خاطر کہ آئی طبیعت، آئی سرشت جنگی۔ سرزور ظالم، ظالم و سرشت جنگی۔ لٹ سرشت ہمشی کہ باید بجنت۔ بلے میاریگی ہما کہ وتارا چیر آ لٹا بارت۔ آ کئیں؟ آ مردمی بے وظیفہ، مردمی کہ وتارا وظایف اجتماعی وت در مقابل ظلم پاد نیت۔ آ میاریگیں۔ اگہ غیر چہ اشی تعبیر ببی، واجہ اصلا شعر نگوشتہ۔ یکی ہمشی ہم بہ نظر من، بہ نظر من ہمیں دابشی ستم پذیر مبے۔ ستم، ہئی ملت ستم پذیر مبے۔ نہ۔ تو وقتی کہ ستم زورے، تو میاریگے نا۔ اشی مر قبول نہیں، اشی مر مشکل نہیں۔ اما مچے مرگے ہاں، بالکل۔ نہ، واجہ دادور، ہر دوئیں تعبیراں، ہر دوئیں تعبیر، چہ مرگے تعبیرا بگریں، چہ پورے تعبیرا بگریں، مانا، سولو بی، یہ مسئلہ حل بی۔ دومی ہمودا کہ پاگ کہ مردم پاگدار وغیرہ نیستیں، اودا ہم منا گتر کلا مشکلی ہستا، آدا بک تو وانت، منی الان من دگ دابا وانوں، تو یہ دابا وانت، البت۔ بل من ادا واجہ محکوم کن، واجہ محکوم کن ستم زیریا۔ یعنی تو وہدے کہ ستم منّے، تو میاریگے۔ پور، لٹے ذات، لٹے، لٹے۔ پور ما ہلاس کو تو گپت پور۔ نہ، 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 من تعبیرا گوشوں، من تعبیرا گوشوں۔ گوشوں ہر دابیں تعبیرے کہ بگرے، میاریگ ہماریگیں کہ ما تپاک بیتیں، یہ مسئلہ حل بو، ہلاس بو۔ آ، بس ہلاس گڑا۔ پیسرترا دگہ جملے ہستا، پیسرترا بیتی ہستا، ہودا ہاں تو دگہ دا آدا بک تو وانت، منا ترا ادا اختلاف ہا، ما ہمیں ہبرا کنگا۔ کجا یکا؟ کجا یکا؟ ہمودا پاگ ماگ مولا و کتا نشتگ تن کہ ہمودا نزانوں لہجہ مردکاری، نزانوں سر فلانی و ہمودا، ہودا منا۔ ہاں، ہاں، اوکے، اوکے۔ پدا لائیو شروع بیتا، چیا لائیو ایں؟ ما شمئے گروپ ایران، ہمیں گروہ توکیں نیوزی لینڈ و مصر یا دگہ چیزی ہم شما گروپ بل شاعرا یاد گے۔ لائیو بل۔ مزار نی چی اے؟ تو مزار یہ پورے قصہ بشو۔ مزار آوازان مزار چی اے؟ نزانتی چی درچکے، چطوریں درچکے، مردمی، انسان چی اے؟ مزار۔ مزار، ارے دلیریں مردم گوشاں مزار، فلانی مزار۔ مزار نزان، مکران نزان۔ نہ، باور کا مزار ہمیشی نا، دلیریں مردم گوشی فلانی تو مزار یہ گوشی۔ مزار۔ پلنگ پیمیں راسترے آ، بابرے پلنگ پیمیں ماسترے، ہمشی گوشاں مزار بلوچ۔ چہ کہندے؟ ہمشی گوشاں نا بھائی۔ ما مزار و زانا، مزار گوشی فلانی تو مزار یہ۔ ہما سیاہ گوش۔ جان، نفس۔ سلام واجہاں، سلام ناکو عزیز، شما پاک خوب؟ جی، واجہ۔ سلامت باتے۔ من این مزار پہ من جالبه۔ من یه مدتی لوٹتے مقاله بنویسیم، بازی مطلبی هم چیون کو۔ شما را اگر یاد بی، ای لرانی، ای بختیاریانی کبرانی سرا تقریباً یک مزار مانندی ہمیں سانڈی مردمان کبران سرا ششته۔ شما را یاده؟ شما را یاده کسی دیسته ای چیزان یا نه؟ فیلمی، عکسی یا ملکان شته کبران سرش یا نه؟ من فکر کنین ما بلوچان و حتی ته شرق در واقع فلاتا، مثلاً تو برو ته سمت بلخ، برو تا پنجکنت، برو تا جاهای دیگه، ایشی نقش هست. من فکر کنین که این مزار دقیقاً برای آدمای پهلوان بوته و بلوچان درست این نام مزار اشته و این مزار با آن مزاری که در عربی هست، یعنی جای زیارت کاملاً متفاوته. این مزار همی بلوچی، در واقع چیه؟ ای مزار در واقع به جای شیر گرگ بوته، مثل شیر. دقیقاً، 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 دقیقاً. و ڈیک ورنت شیر و مزار. نزانم شعران تو ہست دیگه۔ و من فکر کنی کہ شی جای کار داری، شی واقعاً جای کار داری۔ جان، جان۔ بابر پیمیں موجود ہے، تقریباً بابر وڑے ہیں، یا لوپارد، کجامی ہے؟ بابر، من ٹائیگر لوپارد ہے، کجامی ہے؟ لوپارد گوشن بلوچ۔ لوپارد ہے۔ خب؟ گوشی ڈیک ورن شیر و مزار، پس شیر نہ دقیقاً۔ خب؟ حالا من فکر شی جای کار داری، یعنی ما اگر ما را، یه لحظه حسن جان، آخری نکته حسنی، آخری نکته، اگر ما بتوانیں تے وتی سنگ نگاران جایی همچی نقشی ودی کنے، گڑا یہ سک این آدیا سپورت کن۔ بس من تمام ساعت۔ سلامت بوتو۔ مزار ہما سیاہ گوش نہ، ہما سیاہ گوش نہ، بروتاں سیاہ گوش۔ نہ، نہ، پوشانزی ہم گوشاں، مزاری ہم گوشاں۔ یک ہے، چیے؟ لہتی من جوز کتگا نا۔ لہتی گوشاں کہ ہم آفرین۔ واجہ فروتن بہ درستی گو۔ لہتی گوشیتی پوشانز، لہتی گوشیتی مزار، بالکل۔ ہاں، درست ہیں، درست۔ و لہتی جوہاں اصلاً بہ جای شیری ہم گرند بلوچ۔ جان، من، الان جان، دقیقاً پوشانز کہ مد نظر شما ہیں، کجامی ہیں؟ تے انگلیسی ہم نگوش، کجامی ہیں؟ من وت من چو بگڑتا گوئی مثلاً سرا۔ لیوپارد مطلب گوانا۔ بابرے۔ پوشانز ما بابرے۔ بابرے۔ پوشانز ما، اوکے۔ پوشانز ما بابرے۔ خب، ما شعرانی تا هست۔ بچا، ما را شعرانی تا هست۔ سمت بختیاری هم هست۔ یہ مناطقی که شمال شرق هم گوشته هسته۔ ما را اگر مثلاً جایی یه همچین نقشی چیزی گیر بیه، ای فوق العاده توانت مردم چیه که به نام مزار هیچ ربطی به قبر نداری، به جای زیارتگاه نداری ته۔ یہ اشتباه۔ ما حتی مناطقی ما داریم، حتی مناطقی ما داریم، مثلاً ته خراسان جنوبی، ہمارا کہ ما داریں لاشار ناہی، لاشار کاہی، گودا ما مزار کاہی داریں، مزار کاہی۔ یعنی منطقه بوته که یہ حیوان چرته گودا، تو معلوم ملک بلوچانی بوته کہ نام گودانی مزار۔ سلامت۔ پور منی حالا زانت چه کمزانت گوشه که باز چیز نزانتیں، پور گوشه که بساب علم نداری، انچو وتسرا واز زبری۔ اڑے نا یار، میر دادشاہ تو نودا اچھا۔ دادشاہ نیمگا مرا پور رہا، پور، محلی لغتی منتی بازار یکی گوشی، گوشی پلانی پور دا۔ یعنی چرت پرت گوشی۔ استاد، مزار کاهی، مزار کاهواری نه۔ پورت دگره، پور دگره۔ دادشاہ یعنی مزار کاهواری نه، گوشتخواری، علفخواری نه۔ بله۔ و دومن من سوال شت که پنجکنت۔ یک چارکنتی هستیں۔ خدا مثلاً چیزی می‌گیره۔ بلخ۔ یک جای مردمی بوته مزارنامی۔ بچا، مردمی بوته مزارنامی۔ که همه مزار ببره۔ متوجه عرضم بوته یا نه؟ که به نام آئی مطرح بوته بودن۔ نه مزار کبر، مزار ببر۔ نیه برای دانه۔ جی صاحب۔ بالکل عظیم جان، یہ ہبر تے کہ ہچ شک و تردید ہچ کسا نیست دیوان توک۔ ببین، ته خراسان جنوبی، مثلاً ما وت سنگت داریم، محمد بلوری براس داری، مزار بلوری۔ و بلوچ کارے ہیں، و بلوچ کارے ہیں مردم۔ تو غیر از بلوچ مزار نام جا دگر نگندے۔ مزار فقط بلوچ ہے۔ جالب ہے پمشی۔ مردی شکاری، مردی کوهگردی، البته اینو کماشه، اینو کماشه بنده خدا۔ و آدمای عجیبی هست، اصلاً کاملاً بلوچ هم دیگه۔ ادے نیبندان، ادے نزدیک۔ جی صاحب۔ واجہ عظیم، چامپ و حاجی، کی حاجی خداداد چوک نام که دکاندار است، چامپ مزار، میر مزار۔ تر یاد نه، ندیته که میر مزار ندیته چامپ؟ جی، مار مزار باز بلوچستان، هنگه جوانی مزار مارا۔ یعنی ورنایی مزار مارا، کماشی مزار ما، بابا همسایه داشت مزار سابقی۔ همچی پهلوانی مردم نام مزار سابقیه۔ کسابیت مطرحی۔ جی۔ ادا کہ واجہ روان بود شی مستیں مزاری، یعنی ڈاڈیں بلوچے، ڈاڈیں مردمے، چو مزار دابے، زرنگی، پلانگی، شیر پلانگ، ببر پشنز دابا، آئی مقصد یک کبر و نہ، نہ، ہما حیوان جانورے۔ نہ، مزار پارسی ور کبریں۔ پارسیاں کبری کنہ، اردو یا ہندی زبان ہم کبر گوشن مزار۔ ہاں، اردو، ہندی ہم ادبیات اردو پارسی ہم مزار کبر گورے ہم۔ جی، یا برے ما استاد، مچین مردم باز ہے، مزار نام باز ہے، مزار زئی ہے، مزار ہے۔ چی، متنی پارسی توکا من لوٹے اردو و ترانسلیٹ ترجمہ کنم۔ ہمدا مزار نام ات، آئی لکھے قبر، مزار نام کو قبر۔ ترانسلیٹ چی ہچبر نہ پہمی کلام گپتہ کہ مزار کہ تے عربی آیتش زیارت آیت نہ، جایی که طرف روت برای زیارت، اسم مکان۔ آئی هیچ ربطی به ما نداری. یا حتی مثلاً بعضی اینکه بی سوادن، تو چک ناما هلا میلاد. وقتی خب میلاد چی گوش عربیه. بابا، این میلاد اصلاً ته شاهنامه هم میلاد گرگین. این میلاد هما مهرداده. آردی و آرزد در زبان‌های ایرانی شرقی بیله. این میلاد هما مهرداده. با ایزد مهر در ارتباطه. بلے نابزانتی مردم تو چون کنی؟ تو چون کنی؟ چی گوشه؟ جی۔ دکتر بردیا ایرانی نامی، کجایی نامی بردیا؟ بردیا ایرانی نامی کورشچوکه۔ ہمائی کمبوجی کشی، ہمائی کمبوجی کشی پدا رو مصر۔ پدا دیگه مردی به نام گوماته گوشی بردیا منو و قیام کن۔ پدا کمبوجی برگردی، راہا بالاخره یه خنجری که بوته پهلو که دیری تو بالاخره زهرآلود تو شی مری، گڑا داریوش یه مردا جنت، یه مغا، یه ملایا۔ و پدا تخت سلطنت پداگی که ناکوزهت هم۔ چی صاحب؟ نه، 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 خلاص۔